السلام علیکم، تونسہ پروڈکشن نال میں ہاں تہاݙا اپݨا عاصم مجید۔ میں ہاں تہاݙا اپݨا رمضان قصراݨی۔ مرشد، اڄ ݙیکھ کیویں لڳدے کھڑے ہیں؟ اڄ گودا بس۔ ڈھکے نہیں سے کھڑے؟ ڈھیر تعریف نہ کیتی کر یار۔ ہاں۔ تیری ڳالھ کرنا یار، نظر لڳ پوسی یار۔ اپݨی ڳالھ نہیں کرنا، تیری ڳالھ کرنا پیا۔ سنگت، ساݙا اڄ اچانک موڈ بݨ ڳیا گراسی پلاٹ لاوݨ دا حویلی وچ۔ تے اساں ڄلدے پئے نرسری تے، اساں کوئی پودے وی گھنݨے تے اساں گراسی پلاٹ دے واسطے دربھا ہی گھنݨے تے ڄلدے پئے، تہاکوں مزید ماحول ݙکھیندے ہیں۔ جوں ہی اساں نکتے ہیں حویلی کے پہنچے، روڈ تے سامݨے تے بٹھا ہے، الحمدللہ بٹھا وی تہاݙے بھرا دا اپݨا ہے۔ ساری دید پئی ہے، جوں ہی کار تے اساں دل تاں آکھیا اساں اپݨی فراری چھکی ونڄوں، فراری ہئی وی اپݨی الحمدللہ، لیکن اے ہے کہ جیب وچ فراری دے پٹرول دے پیسے ساݙے کولوں کائنا ہن۔ اوں آکھیا رل تے ڳئے آں پر چس وݙی آئی، ایہا مثال میکوں یاد آئی ہے۔ اساں جوں ہی اتھوں نکتے، اساں اڳوں آئے ہیں سدھا نرسری فارم تے، ملک جہانگیر دی نرسری فارم ہے، لیکن ملک صاحب خود نرسری فارم تے موجود کائنا ہن۔ ݙیہدے پئے سامݨے بورڈ کھڑے، اساں اتھاں ڳئے ہیں، جوں ہی اساں ڳئے ہیں، اساں موٹر سائیکل کھڑائے، اساں بورڈ ݙکھائے تے اڳوں آ ڳئے ساݙے ٻہوں پیارے استاد محترم جناب عزت مآب سر یونس صاحب۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ سر، ٹھیک ہو؟ دعا ہے۔ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ خیر، شادی کرو یا میں؟ شادی کرے تے میں انشاءاللہ۔ ساڳ پاݨی تو بالکل نہیں۔ ساڳ تو کیا؟ اساں استاد محترم نال حال وال ونڄے تے استاد محترم نال اساں کھیل ٻاٹی کیتی ہے۔ تے لیکن جوان حالی وی نرسری تے کائنی، ݙیہدا پئے ماشاءاللہ ہر قسم دے پودے کھڑے تے سامݨے کیلے دے پودے کھڑے تے ایݙو کھڑی ہے۔ اوئے ساݙی اپݨی تے لیمبورگینی ساݙی کھڑی ہے تے۔ تے ایݙو سامݨے ݙیہدے پئے میں رمضان خان دو کیمرہ پھیریا، گودا تے میں تو آئے ششکے نہ کھڑا ہے فل، میں یارا مچھاں ہی وڈھ چا۔ اے یارا میں کہ میݙیاں مچھاں تاں حالی کائنی ہے، لیکن اے میݙے سامݨے مچھاں کوں فل تاؤ ݙے کے وٹیندے۔ تے اتھاں والا کھڑے رہ کے جوان بندہ آ ڳئے۔ تے اے اوں ساکوں ݙکھائن دربھا، اے ہوے کارپیٹ دربھا، جیڑھے کہ امیر لوگ لیندن۔ لیکن ساݙی جیب، اساں جیلے ریٹ پچھے نا، اوں آکھیے کہ ایندا ریٹ اتنا ہے تے ایندا ریٹ اتنا ہے۔ میݙی ایویں سمجھو خودی زمین تے ونڄ لڳی ہے۔ میں کہ شکر ہے جیڑھا نا دربھا ہے، اے لوکل دربھا۔ میں شکر ہے دربھا ہے، اے سونا ناہی۔ اگر سونا ہووے ایندا ریٹ کتنا ہووے؟ جوان کوں اساں ریٹ مکیندے رہ ڳئے، لیکن ریٹ ساݙا نہیں مکا۔ بھائی آکھیے یعنی کہ رعایت کر ݙیساں، لیکن والی ساکوں وارے نہیں آندا۔ دربھے جتنے ساݙے کولوں پیسے کائنا ہن، کیونکہ دربھا ٻہوں مہنگا ہے۔ اساں کہ چلو نیکسٹ ٹائم انشاءاللہ تاں اساں جے ساکوں ٻئے پودے پسند آ ڳئے، اساں گودے کوں آکھیا زیادہ ساکوں اے ݙو پودے جیڑھے نا کڈھ ݙے۔ اے جوان ایݙو پودے ݙیکھݨ ٻیٹھے، میں کوں آکھیا یار میں کہ پودا سدھا ݙیواں، سدھی ڳالھ کیتی، میں کہ جٹ ہی، میں کہ جیا، میں کہ بھائی جانی کچھ کاٹھی نہیں تے نال پور تے ٻدھ کھڑیساں تے سدھا تھی ویسی۔ اے گودا ہک پودا کڈھیا، اساں کہ اے پودا نہ ݙے، ساکوں ٻیا پودا ݙے۔ رتے پھل والا کوں میں پودا ݙیساں، رتے پھل والے پودے کوں کڈھدا پئے، ݙیہدے پئے تساں۔ اساں گودے کوں، گودا ساکوں اے جناں شاپر ہے پارے، ہتھ اچ کیویں چیسوں، شاپر اتھاں چا تے ریت دا بھریا ہویا، لیکن ریت سارے کپڑے ریت ہن، اساں کوں پیسے ݙتن، پیسے ݙے کے میں رمضان کوں میں گودا انہیں کوں پکڑ تے ڄلوں۔ اساں انہیں کوں چا تے اساں آئے ہیں فراری دے کول، اساں فراری کوں سٹارٹ کیتے، اساں پہنچے ہیں سدھا جاہ تے۔ جوں ہی گودا جاہ تے پہنچے ہیں، ساݙی کتی گرمی کے کوہیڑے چائی ودی ہے۔ اندروں کوٹھا آوݨ نہیں ݙیندا، سدھا میں آصف کوں آکھیا گودا کھٹڑا دا بندوبست کر، ٻاہروں اڄ کل اڳتے ٻہسوں۔ جوں ہی اساں جاہ کول نکتھے ہیں، سدھا پہنچے ہیں بٹھے تے، آصف کوں فون کیتے بھرا دو، میں کہ بھرا خان کھٹڑا دا بندوبست کرنا تے اساں مردے ہیں جاہ تے۔ اوں گودا نیاز مند ہے اپݨا، آ ونڄو کھٹڑا چا گھنو۔ اساں سدھا پہنچے ہیں بٹھے تے، کھٹڑا چاتے تے ڄݨے وت کیمرہ آن چا کیتے۔ اپݨی شکل تاں نہیں پئی، پچھوں میں کشنا میں نہیں سمجھ گیا، سر کڑ، میں کہ سر کرنا کھٹڑا نال تے میں نال۔ سدھا پہنچے ہیں جاہ تے، پہلے پہلے میں گودا پودے لاؤں، اپݨے پچھے ٻیا کوں کم کریسوں۔ اتھاں ہی ویڈیو دا اینڈ پئے کرنے۔